وفوي أبي أحمد أبتتمال زتجبره ناي سلطان مسجار شعيري يبلنا له اسكن اسمعيه زنايت مال زنبرخا محبر سب عالم استساتفو وصاتنياتات استساتفو امباستات استساتفو مسجار نيو ايو مينتي عالم سي بقى كم زرغير وي ابي ابتا مدرخ ما ابي احمد تعويتو حدش ارتيكلات فريمهم حدش قال كيدان غيرهم جاتاچون جنرال تادسن استرفقوا المدرخ كا كلتم تزاريبا مسجار غيرهم أنا بتعمل زجرمني أبتجراين أبي إثيوبيان زلوا بوليتيكا وكونتات زي مفلات بتعمل بزح جيجا كتجا جيز جبركا أبي أحمد أمن تأيو سعيرو أبي أحمد اتقدم حجي حوحات مريض أي اللخو زبلتو جنرال تحدث ورده يتقبلو أبي أحمد نسو ترايونا يكونن أبي أحمد نزحجي زغوبرو سنبل ناي مسجار جيزاو منغست تግራይ بتناتو كإلتن بتناتو كله كجبر زخيل عقمن كم زغبرو نخمسل دراما شريحو دا أمبر نمنتاي كمتناي كل الأمحارا زلو ناي أمحارا بريزيدانت بعلو مريصو بعلو كوف زيبلو أب كل الأمحارا كم زيلو نيرو زاري أمارا مريا جينتوال أرجع كبرني مسألة تماين تجو مريا جينتوال أمارا نيميل لا أمارا كوركورا لوميل يا أمارا تكمل نكاي جباو ميميل أمارا بالكم تكمل اللبت يميل سلا أمارا مبت سلا أمارا ديمقراطية يميل تاجل مانين يوم جلسة بالنابودن كارجع أمرا رسرهونو حزبون الناكدلون متكم سلام ميشيل امبار سمعوه أبي أحمد أب كل الأمحارة نتناي كل الأمحارة منغستي أمحارو مكو حقوسكم أب تاريكم كم ززا أمسال منغست رئيكم أي تفلتونيكم إذا منغست إذا دماء أرجع كبرني مسألة تماين تجو مريا جينتوال مأزوز هركوت نفع زخنا منغستي إلو نتنسو زمروت منغستنا أمحارة أب كل الأمحارة وانا كتما أب ባህር ዳር ከምዚሉ ይዛረቡ ማሉ ንምንታይ አብይ አህመድ አመቀለ ኸይዱ ታደሰ ወረደ ናይ ጊዜው መንግስቲ ነምበር ጌታቸው ረዳ ስልጣን ተቀበል ይሉ አመቀለ ኾይኑ ንምንታይ ከሙ ዘይገበረ ኢልካ ተሐስብ ውፉይ ይገርመኒ እንደገና ትግራይ ነውጪ ይሃትብል ኩል ጊዜ أم نوص تجري زحجوس وي تجري تناوص كلها تجري تعود زبل تزي كوينو ناي حق محسب صرحو نتجري سبعوي نواتاون دقاف كجوبو قال يكون تجري تعود زبل تجري نوص يبلان أب كللات إثيوبيا كاب تجري وصاي بزح قلتت بزح معفان بزح نجار أبز حالفة جزء أوتوبوس مولو حزبي نا إثيوبيا تعابيسو من كم زوصدوه زي فلت أبزوح أزارة وزخونة زينا سمعنا نيرناينا أب كل التقرأي كم يلا سلازي نتنسخا زطعمة كانجر نممصع ታደሰ ወረደ ምስ መንግስቲ ኤርትራ ንኸይፍ ፈራረም ፌደራል መንግስቲ ዲፕሎማሲ ናይ ዓለም አኪቡ አፈሪሙዎ ስለዚ ታደሰ ወረደ ምስ ናይ መንግስቲ ኤርትራ ከይሰርሕ انت دعا فريمو مساخون كسرح مالدي صمون نايوصاي حاجه حيلتات كوي حيل كبلكم ايكلن اندي نايوصايكم تبحالو الصغبون برجنا حمدو اب تግራይ دحر حجي مستي ጌታቸው ረዳ ዝነበረ ስዕሊ ምስ ታደሰ ወረደ እስክሳል አይከልኒ ግን አብ ምዕራብ ትግራይ ናይ ተከዘ ዘብ ተባሂሉ ሰራዊት ማዕለያ ዘይብሉ ይስልጥናሉ ሰልጢኑውን ተመሪቁ ይባላሉ መንጌርዎ بوعل بريتوريا مسارات عتقي ناي كلل تግራይ ناي TDF اندحر كفتح تخوينو كاف فدرالن كالوت حيلتاتن نصا كتكون علوا يزبحال زلو نمنتاي زي تغبرو زفرم كايو بمولو زتغبر تزخون
ብልጽግና ውዕል ፕሪቶሪያ ብዘይ ዝኾነ ቀድመ ኩነት ህዝብ ትግራይ ናብቲ ዝተፈናቀሉሉ ዝነበረ መረበቱ ከኣቱ መንገድ መኸፈተ ዚኣ ትዕዝብትያ ንፖለቲካ ክትብል እስኻውን ዘይትፍሕሮ ነገር ከም ዘየለ ርዱኡ ንጹር እዩ ሓደ ነገር ብዙሕ ሰብ ዘይተረድኦ ከም ዘሎ ርዳኣንሎ እሱ ድማ እንታይ እዩ ውዕል ፕሪቶሪያ ንምንታይ ዘይተፈጸመ አብይ አሕመድ ውዕል ፕሪቶሪያ ክፍጸም መጀመሪያ ዕጥቂ ይፈታሕ ይዝብል ዘሎ ግን እቲ ውዕል ፕሪቶሪያ መጀመሪያ ተፈናቀልቲ ናብ መረበቶም ይመለሱ እዩ ዝብል እሱ አይፈጸመን እዚ ጥራይ ዘይኮነ እንኮላይ ናይ ፌደራል ሰራዊት ካብ ክልል ትግራይ ይውፃእ ዝብል ስምምዕውን አሎ ነዚ ምፍጻሙ ገዲፉሲ አውሽጢ ምዕራብ ትግራይ ናይ ተከዘ ዘብ ዝበሃል ብዙሓት ሰራዊት ሰልጢኖም ተዓሊሞም ወዲኦም ተመሪቆም በሃላሉ እዚ አብይ አሕመድ ይዝገብሮ ዘሎ ነዚ ብምግባሩ ቃልኩም ድምጽኩም መቸም አይተስምዑን ይኹም እታ ምሽዓብያ ንምንታይ ውዕል ተፈጸመ ትብልግን ተዛርበኩም አላ ካልእ ምዕራብ ትግራይ ናብ ትግራይ እንድሕር ተመሊሱኮ ካልእ እትረፍ ሕወሓት ምሽዓብያ አሊያንስ ምግባሩኮ ብዙሑን ዘድልዮ አይመስለንን ግን እቲ ምዕራብ ትግራይ ተዓቢሱ ተዓጽዩ እንኮሎ ትግራይ ብምንታይ ተተንፍስ ንፖለቲካ ረብሓዎም ክትብሉሲ ትግራይ ተዓጽያት እምበር በዚ ብብልጽግና በዚ ብምዕራብ ትግራይ በዚ ከዓ ብሻዕብያ ተዓጽያት እምበር ምስ ኩሉ ትበዓስ ዲኹም ትብሉ ዘለኹም ካልእ ግን ኣብ ኢትዮጵያ ዘሎ እቲ ብሱል ሰባት ደፊሮም ዘይዛረቡሉ ፖለቲካ ናብ ኤርትራ ዝግበር ኩናት ትግራይ ምሳይ ትሰለፍ አይንስለፍን ዝብልኩም ዝኾነ ኩሉ ሰብ ክርድኦ ይግባእ